جينيراسيون ديجيتال. نصف نهار و8 دقائق على شمس فام. انتم تسمعوا كيما كل نهار احد البرنامج الاذاعي اللي يحكي على الديجيتال والتكنولوجيا جينيراسيون ديجيتال. امين بوناويس من قدام الميكرو، ألفا بشير في الاخراج، وسيف الطرابلسي في الستريمينغ. يرحبوا بكم. تنجموا تسمعونا على البوند اف ام على الانترنت، تتفرجوا فينا في الستريمينغ على الباج نتاع شمس فام زاده والباج نتاع البرنامج على فيسبوك. نكتشفوا انه دو انفيتي اليوم نورونا في شمس، ونحب بمناسبه اليوم العالمي للمراه نتمنى بون فيت à toutes les femmes, surtout aux femmes tunisiennes. سحر منشري من المجازين المانجر، مرحبا. مرحبا امين ومرحبا مستمعين شمس فام. نورتنا مدام ايناس نصري من ويب باور، مرحبا بك. عسلامة. Merci beaucoup Amine pour l'invitation. Merci beaucoup pour les félicitations زاد على المرأة التونسية dans le monde on va dire. المرأة en général. مدام ايناس نصري مانجر دو ويب باور مختصة في الديجيتال، باش تحكي لنا على حدث مهم في عالم الديجيتال نهار 15 و 16 مارس الجايين، تونيزيا ديجيتال داي. وسحر باش تحكي لنا على التروفي نتاع لي فام انتربرونور في تونس. سي با نزار هو في الجمعه هذيك. Pas du tout, c'est notre manière à nous de fêter la fête de la femme. C'était la 3e édition mais les trophées des femmes entrepreneurs tunisiennes. Elle تنظموا لو مانجر ولا باش نحكيو اليوم مع اللوغيات في ميدان التيك والتكنولوجيا. دونك ضمن دوز انفيتي نورونا اليوم باش نحكيو زاده، باش نمشيو زاده اليوم للمرسى وين حل اول بارك نتاع اللازر جيم في افريقيا. جربتوا اللازر جيم؟ ما عندكمش فكره؟ انا باش نحكي مع هيثم ورتاني مانجر دو بارك، باش يقول لنا شنو البارك هذايا بالضبط اللي هو اول واحد في افريقيا حل. لكن قبل هذا الكل المسلسلين يسمعوا البرنامج يعرفوا ان نبداو ببلاند تيست صغير نتاع جينيريك نتاع سيري. حطوا لي كاسك نتاعكم، حطوا موسيقى نتاع جينيريك. مغرومين بالسيريات ولا ليه؟ شويه كالعاده باش نعمل بلاند تيست وانا الوحيد. دونك نسمعوا بعضنا الموسيقى. ألفا تعطينا شيء فما شيء باهي. السيري نتاع اليوم هي تابو. السيري كيما نحبها انا فيها الكوتي هيستوريك والفيكسيون. سيري بريطانيك من انتاج رايدلي سكوت اللي عمل برشا افلام معروفين منهم الين، بريد رانر ولا كينغدوم اوف هيفن. كينغدوم اوف هيفن تعرفوه. دونك السيري اسمها تابو. اول حلقه منها تعديت نهار 7 جانفي 2017، حتى اليوم تعديت سيزون واحده منها فيها 8 حلقات كل واحده تدوم قرابه ساعه. السيري من انتاج البي بي سي وتحكي على قصه انجليزي اللي بعد ما حسبوه مات عنده 10 سنين في افريقيا يرجع للندن عام 1814 ويحضر الدفينه نتاع ابوه اللي خلاله قدم طرف. قدم الطرف هذه موجوده في امريكا في الشماليه. وقتها الولايات المتحده الامريكيه مازالوا كياخذوا استقلالهم ويتعاركوا مع انجلترا على قدم الطرف هذيك. دونك حكايه تري باسيونون تعطي فكره على كيفاش كانوا عايشين العباد في الوقت هذاك في انجلترا وفي لندرا. وفيها الكوتي هيستوريك انا نحبه. بالطبيعه تنجموا تلقاو السيري هذه على البلاتفورم تاع في او دي توانسه. التلفزيون إيليغال. كانت هذه السيري نتاع اليوم. نتعداو اول فقراتنا الانترفيو. الانترفيو قبل ما نبداو الانترفيو باش نعملوا مع سيري صغيره نتاع كيستيون ريبونس نتعرف عليها بهم اكثر عليكم الزوز ونعرفوا زابيتود على الانترنت والريزو سوسيو. سحر نبدا بيك. انا اكثر انت فيسبوك ولا تويتر؟ Facebook pour ne pas être Twitter بالكل. si un peu mais surtout Facebook, LinkedIn. Facebook, LinkedIn ومن بعد Twitter تاني علاش؟ C'est une habitude en fait. C'est juste une habitude que je dois changer. Madame Inès Ou pas changer. Oui. Non, mais Kif, Madame Inès. En fait, je suis beaucoup plus LinkedIn que Facebook et que Twitter parce que LinkedIn. ce serait bien. Parce que ça permet de découvrir les profils des gens. Enfin, comme مثلا les speakers نتاع TDD, اللي نعرفهم à titre personnel, mais je n'ai jamais eu le réflexe باش نمشي نشوف les profils LinkedIn نتاعهم. J'étais très agréablement surprise وقت اللي شفت les CV نتاعهم. Je les ai invités justement à TDD. LinkedIn, ils sont bien positionnés في LinkedIn les profils. De plus en plus. Les professionnels, oui, les professionnels. Mais par contre, pour la diffusion de l'appel à candidature, le meilleur canal c'est Facebook. Oui, ça reste presque 7 ملايين مستعمل فيسبوك. Absolument. Les Tunisiens sont plus Facebook, ça c'est clair. بلاد الفيسبوك. به سحر انا اكثر انستغرام ولا سناب شات؟
Instagram est très peu aussi. Inès Plus Instagram. Mais beaucoup plus Instagram. سناب شات فهمتوا ولا Pas trop, moi je suis pas trop Snapchat. Instagram j'aime bien ta femme le profil مثلا فما دي حاجات مزيانين مثلا كيما الناس يهبطوا حاجات مزيانين مانيفيك اكستراوردينير معناتها الصباح فما مره الصباح باغازار حليت نلقاهم عاملين لايف ستريمينغ على من ستاسيون اي بي تو لا فيو دو لا تير نتاع ايلون ماسك تعمل بعث ماسك اللي كهرباء عمل بعث كهرباء غادي وي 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 فما زاد سي اي اس لو فامو ايفينمون في تعدى في معناتها في لوس انجلوس لوس انجلوس جو سي بلو لا مش في لوس انجلوس كونسيومر الكترونيك شو ما اي دونك في لاس فيغاس باردون في لاس فيغاس فوالا دونك زاد هذوكم يهبطوا حاجات اكستراوردينير دونك جو سوي بلوس بور سا وفي سناب شات باردون في انستغرام فما ايمرجونس في تونس نتاع برشا دي انفلونسور انستغرامور انستغراموز وي وي دي ميكرو دي انفلونسور دي ميكرو انفلونسور كيف هو يتجي دايوغ ابسولومون انا اكثر سحر في او دي ولا تلز كنا نحكيو في الاوف ديجا في او دي عندك انسكريت في ان سيرفيس في او دي ولا Non, يوتيوب YouTube, voilà, c'est surtout. تلز بكل Elle vous a très peu aussi. J'essaie de faire un équilibre, mais bien zouz. Plus YouTube, je regarde la télé pour me vider la tête, je zappe, pour ne pas penser justement. Mais pas que les armes aient un rendez-vous fixe, qu'ils aiment ou la série ou la. توا خاطر الواحد يروح في اي وقت ما يحبش فما الديكتاتور نتاع التيلي نسميها انا في وقت معين يلزم قدام التيلي هذيك تنحات pas du tout. توا on a la possibilité de revoir les programmes حتى Mais en fait باللي réseaux كسوسيو معناها enfin بعدنا برجع على التيلي باسكو سور يوتيوب ولا على لي ريزو تلقى اللي تحب عليه الكل دونك on est beaucoup plus libre في la gestion du temps parce que enfin à 19h ou à 20h je ne suis pas forcément في الدار قدام والحمد لله Oui, exactement والحمد لله باهي انا اكثر سحر سيري ولا افلام سيريات هكذا ضربت ما تعرفش les films خاطر les séries peut-être اخر فيلم آخر فيلم j'ai revu Alien. Tu es une fan science-fiction, tu dis ça? Poussée un petit peu par mon entourage. Pas par choix. Pas par choix. J'adore. Je suis plus film, justement, خاطر série يلزمك تبدا تتبع وعندك أكثر وقت وكل. Mais sinon. Un épisode par soir, ça va? Il faut trouver le temps باش تعمل لك ريتم. ولا انت من نوعك اللي يحط ايبيزود ما نجمش يصبر لازم يكمل. انا جو سوي دون لي اكستريم فما مثلا سوبر ناتشورال لك السيري كو جيم بيان فما ان سامدي اللي كملت السيزون الكل فوالا معناها ما تحبش كل تقعد تستنى. جو با ديبوندر دونك كملوا الكل شوف الحكايه سي بون. باهي اندرويد ولا اي او اس صح؟ Android et iOS, mais là beaucoup plus Android ces derniers temps. Plus Android définitivement, c'est open, tu peux faire ce que tu veux avec, tu installes, c'est plus disponible. C'est link de les produits Google définitivement Android. Enfin, ما باش عاود تدغشوا على الجملة هذه, tant pis, c'est un choix. C'est un choix économique, c'est aussi. C'est pas offert. كتاب ولا اكتاب؟ اكتب الخطير يكتب سي اون ديكوفيرت عندك لي اوديبلز زادك اللي الكتب اللي تنجم تسمعها سا سي دي تروك مانيفيك سورتو بور لي لون تراجي جو سافي با كو سا اكزيستي مي انا اللي نبدا قلت خساره ثنيه طويله باهي ما جمعت راديو باش يكرهوني شويه زابي شويه لي راديو داكور اي من بعد دونك كتاب تقرا في ثنيه ساعه سي با مونوتون معناها تقعد تسمع في ساعه في نفس الفوا سي با مونوتون ولا تستانس انت والكتاب كان فما سوجي كي تانتيريس من شابيتر لشابيتر نجم فريمون تبدا مكونسونطري على الاخر وتهبط من الكربه فرحان باسكو تعلمت حاجه في الثنيه. سي انتريسون دايوغ اول شين يوتيوب في تونس هي اون شين تاع ريترانسكريبسيون اوديو تاع دي ساوندي لون فوالا ساوندي لون خاطر بون فما باريس ما نقراوش لكن نسمع سي ديجا فما سي فري نبداو ديجا بس quand même le fait d'avoir le livre entre ses mains c'est un pur bonheur. C'est j'ai essayé le Kindle mais bon. كيبدا الليفر تمسو تحط فيه المخ فما بليزير مش كيف mais bon, on n'a pas toujours le choix, tu sais. هات نحكي في السيريو نبدا مع مدام إيناس نصري مانجر في ويب باور تونيزيا ديجيتال داي 3 édition. Yes. قبل ما نحكيو على ليديسيون هذيا
اللي ما يعرفش تونيزا ديجيتال داي تي دي دي نقول له وين كنت انا نقول له وين كنت ما كانش في الديجيتال وين كنت وين عشت alors Tunisia Digital Day donc كما قلت امين la 3e édition on est très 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 heureux بالكاليتي نتاع على الاقل الخدمه اللي خدمناها تو ب 3e édition هذيا pour les speakers pour le programme artistique زيد on est très content فما des échos très positifs على الparticipation عطينا اللي ما يعرفوش عمرهم ما حضروا ما شافوش ولا كانوا في بلانيت اخرى سي كوا اكزاكتومون كانوا يحوسوا في بلانيت اخرى نقول لهم alors Tunisia Digital Day c'est le premier événement qui est dédié totalement au digital premier علاش خاطر en 2014 وقت روحت من un voyage من Silicon Valley j'étais très très qu'il fait waouh par les meet-up اللي يعملوهم غاديكا ويتقابلوا de profils très très différents pour discuter d'un sujet معين et ça donne كيما تصوروا des visions très différentes des problématiques et ça m'a fait j'ai adoré ça قلت علاش في تونس وقتها à l'époque 2014 ما عندنا حتى événement في الديجيتال اي هيت on prend l'initiative ونعملوا c'est comme ça que naît Tunisia Digital Day وعملنا première édition en 2015 et ومن بعد الثانيه en 2016 وبار la suite عملوا surtout il y a eu une effervescence هكا فما des événements qui se sont créés وكل شيء on en est ravis tant mieux قد ما فما des événements tant mieux pas vraiment الحقيقه pas vraiment فما حتى عباد قالوا لي فما اسامي تونيزيا ديجيتال اكس بدلوا كان حرف والكل سي با غراف ما يهمش بالعكس انا جو سوي فير انه انا كيما فوالا انيسي ان بتي موفمون حاجه في الديجيتال طون ميو بالعكس قد ما فما خير طون ميو اما شنو الحاجه الوحيده اللي كان جو بو بيرميتر دو دوموندي لي اورغانيزاتور بربي لا كاليتي دي سبيكر دو لورغانيزاسيون اسيي دو فاريي خلينا اون كري اون افيرفيسانس في الديجيتال في تونس اي ما عندنا حتى مشكل بالعكس اي اون بلوس je suis prête dès qu'il y a un événement qui veut partager l'expérience ولا يحب un coordonné نتاع speaker ولا يحب نعملوا brainstorming بين الناس كلها contactez-moi il y a pas de souci نعملوا brainstorming ونعملوا un événement africain un événement régional كبير absolument معناتها je suis prête à partager toute l'expertise نتاع les 3 éditions madame Inès Nasri vous lance un appel je suis joignable sur LinkedIn sur la web power les coordonnées اللي تحبوا مرحبا pas de souci Tunisia Digital Day اللي يسمع فينا يقول لي شكون مخصص c'est de professionnel à professionnel c'est monsieur tout le monde qui peut y aller l'événement est conçu من نهار الاولاني باش الناس الكل تلقى فيها trouve leur compte بالنسبه لي بروفيسيونيل évidemment باش يلقاو tout ce qui est SNED TDD 2018 c'est sous le thème de what's next بالعاني خليته محلول what's next في كل شيء نحاولوا نجموا كوفيو في نهار واحد دونك باش تلقى les professionnels vont trouver les professionnels qui نقولوا les marques les directeurs marketing, les chefs de projet, les brand managers, les accounts, les community managers, tous les métiers digital باش يلقاو leur compte. باش تلقى aussi les agences aussi et les confrères, je les invite à assister باش يلقاو زاد leur compte. Les étudiants, les chercheurs, j'insiste ديما على les étudiants, les enseignants خاطر هذوكم c'est les professionnels de demain. Voilà, لازم يمشيو يكتشفوا les futurs métiers. Absolument et en tant qu'agence ساعات on est face à des décideurs يبداو ناقصين culture digitale يبداو ماهمش كونسيون بالامبورطونس ومازالوا توا اللي خلينا نحط شويه انسيرسيون بريس وقله مشينا وينقصوا مي وقايت باش اون ديباس سا سحر جو سوي ديزولي سحر ان طونك جورناليست باش نسالك مشيت ديجا التي دي دي nous on est partenaire et 3 éditions maintenant. Oui, on en est ravis, on en est fiers. Un soutien indispensable, la support. Qu'est-ce qui en ressort à chaque fois des TDD معناها نحسوا روحنا الناس الكل تتلم تقول tiens والله on est en avance voilà il y a du chemin à faire en matière de digital في تونس. Qu'est-ce qui en ressort? Soyons francs. On peut être alors ce qui en ressort il y a un intérêt général et ça c'est une chose qui est très positive الناس كل curieux فما حتى des étudiants اللي ما عمرهم ما كانوا عندهم فكره يجي يقول لك tiens والله pourquoi pas j'envisage un métier في الديجيتال نجم زعما انا et ça c'est pour moi un premier succès il y a les professionnels زاد اللي ديما ils sont en général ils sont contents déjà le volet networking في Tunisia Digital Day est très important parce que les occasions اللي تقابلوا فيهم les professionnels sont rares quand même في تونس donc ils sont contents ou surtout اللي يتقابلوا يحكيوا مع les speakers directement وكي les Q&A sessions ما عندكش فكره قداش c'est important باش يسالوا directement من السورس
على الحاجات qui les concernent. En fait, Amine, Vas-y. ce que je constate et ce qui manquerait à peut-être à Inès, c'est un panel ou enfin, une petite session d'un événement digital destiné au top management. Donc, généralement, c'est le middle management qui assiste. Ou si vraiment on veut initier la transformation digitale dans les entreprises, il faut s'adresser aux décideurs et de faire vraiment un panel où on parle stratégie par exemple et où on parle digital et que ce soit vraiment l'événement il est conçu باش il touche le maximum de personnes. C'est vrai que le middle management هو أكثر حاجة موجودة, mais aussi les top décideurs يجيو يسألوا dans tous les événements alors du digital mais يكونش على يجيو يسألوا, ils sont présents, on les invite إذا كانوا يسمعوا فينا باش يحضروا de plus en plus non seulement le Tunisia Digital Day mais aussi les autres événements pour se cultiver justement وقت اللي يجيهم un projet une campagne ils considèrent كيما يلزم معناها تونيزا ديجيتال داي نجم يمشي له ان اتيديون يحب يعمل كارير في الديجيتال ويكتشف شنو الميتي اللي يمكن يعمل حسب ما هو يحب يعمل. نجم يمشي له المانجر دون انتربريز اللي يحب يحسن من لي كومبيتونس نتاعو. absolument يخرج avec un grand plus. ان شيف دونتربريز اللي يحب يعمل اون برانش يحب يفو سيتوندر سور لو ديجيتال ويلقى شكون اللي يحكي معاه دي بروفيسيونيل. C'est ça ce qui est spécial في TDD خاصة السنة نهار الثاني il y aura une très très belle formation que je vais animer. أول مرة باش نعملها في TDD اللي هي formation à le community management. Community management, c'est un grand dossier avec les autres métiers du digital. Un contraste énorme. D'une part, une grande demande pour les community managers de qualité, des gens qui savent ce qu'ils font. Ou d'autre part, des gens qui cherchent des boulots et qui savent pas, ils doivent être orientés. Pénurie, exactement. Absolument. Un bon community manager, c'est pas évident. Ça ne court pas les rues. C'est cher, ça court pas les rues en plus. Bon community manager. خاطر فما des gens انا من الناس ديما qui encourage à ce qu'on essaie on tente de nouvelles choses واللي نقول للناس الكل في الكونفيرونس نتاعنا vous pouvez devenir community manager. اما فما des standards de qualité اللي يلزمنا نحسنوا رواحنا باش نجموا نخدموهم. Et surtout يلزمك تخدم ديما on se forme en tant que community manager. Absolument. Donc في الفورماسيون هذه باش نحكيو على les standards de qualité d'un community manager, la mission, toujours des exemples 100% pratiques. باش نحكيو على la ligne éditoriale اش معناها ligne graphique اش معناها كيفاش نفهموا les statistiques نتاعنا خاطر un community manager ساعات الناس le confondent ils pensent que c'est un publicateur alors que c'est pas vrai du tout 10% من الخدمة دي كان community يمكن manager قبل c'est un métier qui évolue maîtriser le contenu. Donc il y a deuxième journée le 16 mars à la formation à le community management. باش نرجع نحكيو على تونيزا ديجيتال داي وفما حكايه باش نجبد لك عليها شفتها موجوده في الافيش نتاع ليفينمون هكا بالصغير لوط على اليمين بالاصفر بيتكوين نسمها باش نسلك عليها شنو باش نعمل في البيتكوين. C'est pas un choix راهو c'est complètement par hasard مش على خاطر البيتكوين مش مهم ولا الفيرتشوال كارنسيز مش مهمين. Donc c'est un sujet زاد important. احنا في التي دي دي première journée non seulement il y aura le talk de Sichiheb Razoueni موجود في البروغرام وكل شيء. Sichiheb Razoueni qui parle de qui va parler qui est avocat qui va parler de Bitcoin entre autres باش يحكي على الفيرتشوال كارنسيز باش يحكي على البلوكشين وعلى la révolution qui se prépare en fait disons-le. Mais aussi il y aura des vidéos مش باش نحكي justement mes spécificités نتاع TDD مش كان juste des talks وكهو. Il y aura des vidéos que j'ai tournées انا personnellement في 2017 في les voyages نتاعي. Il y aura مثلا le témoignage d'un start-upper que j'ai interviewé à Los Angeles في décembre. Alors c'est une personne qui est très très jeune واللي عامل une start-up magnifique qui permet de générer les virtual currencies de manière dynamique. معناتها انت غدوه تنجم تعمل الفيرتشوال currency mining. Absolument, tu peux monétiser, tu peux faire ce que tu veux ou voilà, l'un des trucs. نحكيو بعد على البيتكوين نحكيو على الاي او تي زاد مع اللوريات نتاع ريكومبونس في التروفي عملنا ابريفياسيون. ايوه احنا راه نسميوه FET. FET, c'est le trophée des femmes entrepreneurs tunisiennes. De Tunisie. Aïmna Ben Ali, elle a créé la récompense de start-up. Ticket service. Ticket service. La catégorie ticket service. Ticket service. نعملوا pause musicale الأولى مع غنيتنا الأولى اخترتها اليوم هي كود كور بالنسبة لي أنا ريبريز نتاع زامبي غنية ذا كرامبريز الجروب عملها باد وولفز كان بريفيو إن الغنية هذه نتاع كرامبريز تكون معاهم المغنية دولوريس أوريودران لكنها ماتت سبيتمون نهار 5 جانفي وغنية خرجت أوماجها هي نسمع بعضنا ريبريز نتاع زامبي.
زامبي نتاع باد وولفز ريبريز نجموا تفرجوا في الكليب على اليوتيوب جديد اللي عملوا الجروب هذا وراه فيه كيما الكليب اوريجينال المراه المغطيه بالذهب واللي كانت انكارني باغ المغنيه نتاع ذا كرامبريز دولوريس. الكليب الجروب عمل الكليب وعطى مداخيله للصغار الاولاد دولوريس والاغنيه الاوريجينال نتاع ذا كرامبريز خرجت عام 94 نجحت وقتها في التوب شارتس قعدت برشا وتحكي على الغطور نتاع زوز اولاد صغار ماتوا في اتونتا في ايرلندا الشماليه وقتها ثم حرب لا غير دانديبوندونس نتاع انجلترا. كان هذايا اونتر كيومي الكو دو كور نتاع الاغنيه نتاع الجمعه هذيا. نمشيو الاول ثاني فقراتنا لاكتو دا سمان. L'actu digitale. Alors Inès ولا سحر شكون منكم جرب ديجا لي زاكتيفيتي نتاع لي جو معناها لي سونتر دو جو ثما دي سونتر دو جو دو ريفليكسيون لا شاس او تريزور ولا ثما البين بول باغ اكزومبل ولا لازر جيم؟ جربت بينت بول انا مع الاولاد في ويب باور صافي تاع كيلكو زاني في تيم بيلدينغ. اما باغ كونتر بزهر كومبليتمون بزهر في ديسمبر جربت ان تروك جديد aux États-Unis c'est la virtual escape room. Les escape rooms. Il y a eu l'ouverture de la première virtual escape room aux États-Unis, في Hollywood Boulevard. Et j'étais pour une formation pour autre chose, mais t'as dit par hasard, quitte un truc virtual, مشيت نطل. نلقى l'ouverture نهارتها. Donc il y avait beaucoup de journalistes. Ah, c'est un événement dédié aux journalistes. Ah oui, c'était bizarre نهارتها l'ouverture. Donc دخلت ويافي طلع مولاها un français اللي ماخذ licence على les États-Unis. J'ai pu faire une interview avec lui. وزاد هذه c'est quelque chose qui va être projeté justement le 15 في la première journée نتاع Tunisia Digital Day. J'ai pu tester شويه et c'était génial, une immersion مزيانه ديك سحر جربت ديجا ولا؟ جو alors là pas du tout. ما انت تنجم تمشي استوديو سحر تمشي اللعب. Non mais pas du tout je. نجم تمشي لمرسى ويستقبلك سي هيثم ورتاني مانجر نتاع لازر جيم سنتر ايفولوشن. هيثم مرحبا. مرحبا بك. هاكا جربت مدام ايناس الفي ار اسكيب روم وانتم في المرسى مزيتوا كي حليتوا اول سنتر نتاع لازر جيم سنتر ايفولوشن. كان تحكي لنا عليه؟ يعطيك الصحة. هو بعد 119 بارك au monde du groupe Laser Game Evolution, leader mondial de jeux laser. توا ان شاء الله في المرسى باش نحلوا لو 15 مارس اول بارك داتراكسيون باش يكون وين تلقاو فيه لو جو لازر جيم اللي هو سي ان جو دو جروب. يدخلوا الجروب دون اون لابيرانت تكون ريزيرفي لهم هما بوندون 20 مينوت ويكون كل جوار ايكيبي افيك اون جيلي اللي عنده ان بيستولي 100% لازر. واللوبجيكتيف دو جو اللي لو جروب باش اون فا فيغ باغ اكزومبل دو ايكيب يكون معناها il va toucher les cibles وen fin de partie فما ان سكورينغ نخرجوه وين نعرفوا ميور جوار ولا ميور ايكيب. معناها هيثم يمشيوا دو جروب يلعبوا كونتر بعضهم كيما البينت بول اما ذي باللازر. سامحني في الابروش باش نسهل شويه. هاي للساده المستمعين. هو صحيح. هو اما نحن بالنسبه للجو لازر جيم هو دون اون لابيرانت توتالمون دون لو نوار افيك ان ايفي سونور افيك ان ايفي دو برويار يحس روحه الجوار اميرسيون توتال معناها. يعطيك الصح. هذا بالنسبه للجو لازر جيم. وبالنسبه للرياليتي فيرتويل عندنا لي غولغوترون هذوما سون دي سيمولاتور دون ليسباس وين الجوار معناها il va partir dans l'espace وينسى روحه اللي في الريال كومبليتمون. وعندنا le VR Quest هو سي ان جو كيف رياليتي فيرتويل وين الجوار معناها هو il va piloter le jeu le temps de rentrer في البالي وينسى روحه الجمله اللي هو في. سؤالي الاول هيثم ابارتيغ دو كالاج نجم نمشيو لغاديك؟ نحن بالنسبه للبارك من 7 سنين حتى ل 77 سنه. من 7 سنين 77 سنة je doute ان شاء الله. Pourquoi pas. Pourquoi de 7 à 77 ans كمان. اي سوبر ان شاء الله. وعندنا زياده دي سيمولاتور دو كوندويت اللي هما ماهمش غير مي دي فري سيمولاتور وانتيو جروب معناها 6 بيرسون تنجموا تعملوا كورس معناها ما بين بعضكم وتشوفوا شكون معناها ميور كوندكتور افيك سيمولاسيون ريال. السؤال الثاني يسالوه برشا عباد الاسوام كيفاش؟
الاسوام آه. الاسوام باغ بارتي كيما نقولوا البارتي لازير ابارتير معناها من 20 دينار باغ بيرسون. بالطبيعه احنا بريش نحن جماعه في أي الاستوديو باش نجيب بريش. مرحبا بكم مرحبا بكم. إيه؟ بالنسبه كان اون سول بارتي دو لازير معناها جروب 6 بيرسون كل حد باش يكون 20 دينار. كان يوليو دو بارتي معناها يوليو 40 مينوت يولي باغ بيرسون 35. 3 بارتي يوليو 45 دينار. Ben, on peut venir en famille, il y a de quoi Bien se sûr. rafraîchir, في نشربوا حاجة et tout. بيان سور هذا هو انا بديت نقول لك عليه. بالنسبه للجو لازير جيم ما انا باش تفطرنا زاد باش نلعبوا باش تفطر. اي عليك ديجا كل شيء باش ياكلك عندنا معناها بارتي معناها سبيسيال دي بواسون تلقاو قهوه كري كل شيء معناها موجود. وعندنا معناها وين ينجموا لي بارون يحطوا صغيراتهم يلعبوا وهما يرتاحوا ويقعدوا معناها امورهم مريقله ما يقلقش Parfait, معناها. c'est un parc d'attractions virtuel. Aucune excuse pour ne pas y aller معناها. باهي فين بالضبط في المرسى هيثم باش الناس تعرف نحن بالضبط؟ يعطيك الصحه في المرسى طريق جمرت لو غولي. داكور ظاهرة باللي غولي ظاهر. ديجا نحن على سامحني تفضل. على الكيس معناها الكبير و ميم طون معناها لي كليون باش يلقاو عندنا ان مينوتور اللي هو في الجو معناها في ار في الفي ار كويست عملناه معناها سكولبتوري معناها ان فري مينوتور هذاك الانديس نتاعنا اللي هو من بعد في الجو باش تلقاه باش يعرضك ولوبجيكتيف دو جو معناها tu vas pas te contre المينوتور لازمك تغلبوا كلها. Parfait. Est-ce qu'il va y avoir باش تحلوا d'autres centres في بلايص اخرين في تونس؟ ان شاء الله بيان سور ديجا نحن هذا اول بارك في تونس في افريقيا وان شاء الله ناويين معناها نتوسطوا في كامل معناها الولايات التونسيه ان شاء الله بقدره ربي. ان شاء الله. هيثم وتي مانجر لازر جيم سنتر ايفولوشن ميرسي بوكو ان شاء الله بالتوفيق. يعيش يعيش. Félicitations. كلمة سهر ولا إيناس؟ سهر باش سهر. تمشي ولا ساعة؟ انا هز جو صغاري سيغتينمون وتمشي. باش نهز صغاري في نهز صغاري سيغتينمون باسكو كانهم يسمعوا توا راهم ديجا C'est sûr, ils il y a ont un message. programmé. Exactement. Là, c'est une très très belle initiative. أنا حتى مش les familles بركة حتى pour les entreprises. C'est une manière جديدة de faire du team building, pourquoi pas. تو نهز جماعة شمس فين Ça marche, تمشي mais ولفا باور زاد معاهم نمشيو. نلعبوا ويب باور كونتر شمس. Ça marche avec plaisir. مشيت معك. نحن بوز ميوزيكال أخرى مع ريميكس نحبكم تسمعوه تركزوا معاه إيديت بياف لا فول.
سهر على trophée. قولوا التيتر انا ما لقيتوش. Femme entrepreneur de Tunisie. Donc Trophée c'est des femmes entrepreneurs tunisiennes. C'est un événement organisé par le manager. par le manager en partenariat avec la fondation Friedrich Naumann et bien sûr avec Khadr Ahna. Le principe, nous, il y a un appel à candidature qui est lancé à un site le manager .tn. Donc, il y a une sélection par le jury, par les membres du jury. Donc, le jury. Et comme par hasard, le 7 mars. Le 28 février, la cérémonie. Donc, les 5, il y a 5 secteurs où les 5 le secteur pitch devant le jury. Donc, c'est la deuxième sélection. On choisit une lauréate في secteur. قداش من تروفي فما كل سهر؟ Il y a 5 ou 6 ناس نحن في كل édition نزيدوا حاجة جديدة. Donc c'est le trophée des jeunes pousses. C'est-à-dire que c'est une très très belle idée, il y a un beau potentiel. Mais les jeunes pousses, معناها les très jeunes. Les jeunes pousses معناها خاطر احنا normalement les critères يلزم على الأقل عام اللي enregistré في le registre du commerce. Donc il y a un bilan. Déjà on a un exercice. Donc هذه jeune pousse خليناها معناها bon دخلت في البرودكسيون mais par contre elle n'a pas encore. C'est un bon thermomètre la compétition هذه على خاطر ça donne تعطيك idée où il y a le plus de dynamique في Exactement. Et c'est la rencontre مع les entrepreneurs qui est magnifique en fait. تعرف ساعة قاعدين يعملوا ce qui les intéresse, qu'est-ce qu'ils sont portés beaucoup plus vers le marché local, vers l'international. شنو هما les marchés اللي يشوفوا فيهم شنو هما les difficultés اللي يلقاو فيهم les projets نتاعهم. Il y a de belles توا القانون ستارت اب اكت مازالوا سبقت عليه اللجنه باش تتبدل المره الجايه تولي ستارت ابرز ما عادش bon c'est peut-être notre prix mais c'est احنا معناها bon je ne sais pas كان هما توا باش يتفقوا على لابيل ستارت اب je sais pas c'est important des labels c'est très important. انت شيف ما عندش فيمينا مثلا شيف ما عندش فيمينا c'est quoi le féminin de chef avec 2 f à la fin ما شكون يعرفها الناس الكل يقولوا شيف دو سيرفيس مدام لو كذا شيف نرجع لك على البروجي دونك هو من بعد l'idée c'est que في كل secteur est sponsorisé par une entreprise donc vraiment c'est quelque chose qu'on organise مع les partenaires نتاعنا donc مثلا كيما le secteur TIC c'est Tunisie Télécom il y a l'université centrale déjà نحن باش نحكيو على اللوغيات نتاع السيكتور تيك حط الكاسك باش تسمعها دونك معنا آمنة بن علي lauréate du secteur TIC في التروفي des femmes entrepreneurs tunisiennes. آمنة مبروك ومرحبا بك. عايشك ميرسي مرحبا. كان تحكي لنا البروجي نتاعك اللي ربحت بيه سي كوا اكزاكتومون مش بروجي سي اون انتربريز انت عندك. اي l'entreprise هي société tunisienne d'électronique Sotunic تخدم tout ce qui est internet des objets automatisation industrielle ou électronique. Le projet هو bon c'est une invention internationale. كان ملول بالكل كان جوست horloge astronomique commandée par GSC بتتحكم في l'éclairage public juste par SMS. توا كبر البروجي ولا la centralisation de l'éclairage public par internet. معناها كنت نتعداو من لاك الصباح في الصيف السبعة تبدا الدنيا ضاوية ما عادش يشعر الضوء في الشارع. ما عادش يشعر الضوء جوستومون. اما السوليسيون نتاعك هذه اسكو عندك كليونات اللي هما جيماجين في l'éclairage public معناها قاعدة تخدم avec des entreprises de توانسة ولا بتخدم على الخارج تاع شكون كليونات؟ Bon, الكليون سيبل في تونس هما لي ريسبونسابل دو l'éclairage public. Bon, جوست بالنسبة للبرودوي هذا معناها البروجي اللي شاركت فيه اللي هما ما بين تجهيز وبلديات. والبرا معناها عندي حتى معناها دي كليون برا في الافريك معناها دي بارتيكولي حتى في تونس هذا عندي دي بارتيكولي وكل. وهو البروجي ديجا معناها خذا برشا وقت توا عندي 3 سنين من اللي بديت خاطر بون برودوي تونسي باش نعطيهم برودوي تونسي الناس الكل تقول لك اعطيني نجرب الساعه فما اللي يقعد حتى بالعامين يجرب عامين ويجرب اي بالضبط من بعد يولي البرودوي يفرض روحه لين يولي معناها ساتيسفي هو بالخدمات اللي باش يعطيهم له الكونفور اللي يعطيوه له كل يولي ما ياخذ من عنده. بربي امنا باش نسالك بارابور البروجي دو لوا اللي تعدى ريسامون في الكوميسيون وان شاء الله يتعدى في انت اون طونك انتربرونور تو كي تعدى البروجي دو لوا نتاع ستارت اب اكت باش تولي ستارت ابوز ولا باش تقعد تحافظ على الموديل دونتربريز اللي عندك تو؟
بون نذكر ستارت اب اكت شنو هو يعطيك الحق انك تكون ستارت اب في عوض معناها اساغيل وستارت اب هذه عندك حق في اللابيل في ساسه في اللابيل بوندون 8 ما عادش عندك فكره على القانون ولا انا سالتك هكاك اي سمعت به ديرنيغمون خرج وان شاء الله خاطر ديجا معناها حاجه باهيه سهرت وتعاونك فيه عندك ان شاء الله اللي عنده بون مع سهر احكينا على امنه Emne, bon, c'est-à-dire que on a été vraiment, enfin, je parle du jury, elle a été vraiment très séduit et captivé, c'est d'abord par l'innovation. L'innovation, c'est vraiment un des éléments, un des critères majeurs fait l'évaluation. Elle a 25 ans, c'est-à-dire qu'elle a monté l'entreprise à 22 ans. Donc, qu'à vraiment quelqu'un qui fonce à cet âge-là, c'est que vraiment il y a une persévérance, il y a un courage. Il y a un courage, que le projet est innovant. Le projet a un potentiel énorme. Enfin, le marché, il est énorme. Et elle a exporté en Afrique. فين امنا في الافريق؟ نيجر والسنغال وان شاء الله بروشينمون كوت ديفوار. سي اون فيرتي ناسيونال. ان شاء الله. لقيت اون فاسيليتي ولا اون ديفيكولتي باش مشيت البي افريكان ولا كل شيء تعدى على الانترنت معناها فوزافي كونتاكتي لي كيفاش صار كونتاكت؟ اول كونتاكت كان مع لي افريكان كان في صالون سيتيك اللي معني غادي عرفت او العباد ماني عرفت من بعد بوش وغي غادي كل واحد يقول للاخر من بعد يكونتاكتيني فلان اللي توا عندي معني ريزو باهي في الافريك تاع دي كونتاكت وكل. يعطيك الصحة يعطيك الصحة 25 ans vous exportez bravo c'est un modèle. كان حمزة بلومي يسمع فينا تو يكابتيك يجيب لك على قصص النجاح حمزة اليمين. Le message Emine c'est que c'est possible pour tout le monde. Il suffit d'avoir la volonté, l'idée de foncer et d'avoir ce courage de casser les codes. Et voilà, c'est possible. C'est vraiment le message qu'on veut passer à travers le prix aidé et à travers nos colonnes. خلينا نختموا بميساج مع امنا اللي يسمعوا فيك توا ولا عندهم دبلوم ومازالوا ما خدموش ولا شنو تنجم تقول لهم؟ بون ما تستنيش حتى تجي خدمه ولا تقعد تستنى قداش من عام جوست اذا كان عندك ايدي دو بروجي تنجم حتى اذا كان ما عندكش ايدي دو بروجي تقعد تخمم تغزر معني الانفيرونمون نتاعك شنو هي الحاجه الناقصه ما تستحقش انك تكون قريت برشا باش توصل تخترع حاجه ولا تعمل حاجه معناها اكسبسيونيل شوف شنو هي لو بوزوا واخدم بحل البروجي نتاعك والدوله تعاون بالكدا انت معناها استعملت الاليات اللي حطتهم الحكومه والدوله باش بديت البروجي نتاعك؟ بون انا اون فيت اول ما بديت البروجي نتاعي شاركت في كونكور ناسيونال ميور بلان دافير ربحت في كونكور الكل. من غادي ماني بديت البروجي نتاعي حتى من بعد كي استحقيت فينانسمون فما البي تي اس اون بارتناريا مع وزاره المراه عامله بروغرام لي فام انتربرونور ينجموا ياخذوا كريدي من غير تو دانتيري ومعناها يسهلوا ياسر في الفينانسمون وعندنا معناها عندنا تشجيعات في الدوله للانتربرونيا. ان شاء الله يعطيك الصحه امنه سي ان تري بون ميساج كي يتعدى عندك انت بالتوفيق ان شاء الله وشوف القانون هذا نتاع ستارت اب خاطر يعطيك برشا امتيازات كشركه ناشئه تنجم تحصل عليها واللي تسهل لك بور اكسبورتي. امنه بن جمعه كانت لوغيات نتاع امنه بن علي باردون امنه بن علي لوغيات نتاع السيكتور تيك في les trophées les femmes entrepreneurs. Mais juste que je veux rebondir على حاجه قالتها امنه قالت لك اذا كان ما عندكش فكره شوف et là la lauréate اللي هي entre les 5 c'est celle qui a été élue entrepreneur de l'année. Elle a dit quelque chose في البيتش نتاعها qui nous a beaucoup marqué. مشات لابيجان دونك هي تعمل لي زيكيبمون نتاع المعامل هي تصنع لي زيكيبمون نتاع المعامل دونك مشات لابيجان dans une mission ايكونوميك اول مره ما هي فاهمه حتى شيء دخلت تلقى سال تاع بي تو بي كل على كل طاوله فما صف كبير ما فاهمه حتى شيء قالت مانيش فاهمه حتى ايش باش نحكي معاهم وشنو هزت ان ساكادو وقعدت تدور في لي رو تاع بيجان قالت elle a passé toute la journée وهي في الشارع الدور. elle a eu l'idée معناها deux idées. معناها شافت عملت دياغنوستيك نتاعها فهمت لو بوزوان
فهمت Quand on veut, البزوان on peut. رجعت لتونس عملت شيفت على ان بلان رجعت مره ثانيه مره ثالثه et au bout de 5 fois de 5 allers-retours باعت et là maintenant elle est sur de grands projets. C'est un très très bel exemple de persévérance. Exactement, de persévérance et d'imagination, voilà. Oui, avec les mécanismes existants. Exactement, exactement. برشا اللي بداوا السوتيان فاميليال وكل شيء هي بدات بالموجود اللي موجود. يعطيها الصحه مره اخرى امنه بن علي وظهر هذه احسن ترانزيسيون باش نرجعوا نحكيو على تي دي دي معك ناس نصري في لي بيتش يظهر لي اون ا بيزوان دي جون كوم امنه اللي يجيو ويحكيو على الاكسبيريونس هذه ميم سي ça n'a pas beaucoup de lien avec le digital. Tu lis dans mes pensées. Je viens de dire à Sahar, je demande ta permission pour l'inviter. خليها تحكي لنا في TDD كان عندنا شويه وقت. J'essaierai de lui trouver un petit créneau باش تحكي لنا على البروجي نتاعها على الكوتي ابليكاسيون. Sinon في الTDD تونيزيا ديجيتال داي 2018 في افريقيا نهار 15 16 شكون باش نشوفوا شكون باش يبيتش؟ Alors, le premier jour, 15 mars, ça va être essentiellement des Q&A sessions, des TED Talks. باش نلقاو une partie. يسمعوا فينا Q&A questions-réponses. Des questions, voilà, des questions-réponses. Mais باش يكونوا des présentations, des conférences qui ont de 30 minutes. باش نلقاو des speakers tunisiens كيما أمين شعايب, كيما سي برازويني, كيما بهية نار وسامية شلبي باش تحكينا على الفي ار والاي ار اما ابليكي للسوسيال. باش يحكي لنا زاد على توسكي داتا دريفن ماركتينغ معناتها توسكي كيفاش نستعملوا الداتا لي دوني شوز كي نيجليجي حتى او نيفو دو زاجونس راهم ما نستعملوش برشا لي دوني الداتا نتاعهم هما بيدهم ابسولومون. دونك هذه سي لا بارتي تونيزيان. فما لا بارتي امريكان باش يجي لوسي نيو كامب اللي هي سي اون سوميتي في سيليكون فالي معروفه مازالت كي الا غاني التروفي دو لا فام لا بلوز انفلونت في سيليكون فالي ولا un truc comme ça je me rappelle plus mais c'est vraiment quelqu'un qui compte Radika et في le global business ou le soutien qu'elle apporte aux startups. Donc je dis le 15 باش تعمل un talk de 30 minutes ou le lendemain on a un workshop en Hawaïa في l'ambassade des États-Unis qui sera une application un petit peu pendant 2 heures du talk اللي باش تحكي هي donc le 15 في Tunisia Digital Day. Il y a aussi Banafchi Mahmoudi ou la Violette. Donc c'est une ex d'elle et c'est une amie normalement باش تجي تحكينا على الماجيك اوف ذا انكمفورت زون. alors c'est une personne c'est un talk que j'apprécie beaucoup باش تحكينا justement على كيفاش نخرجوا من الزون دو كونفور نتاعنا. that's where innovation happens. غاديكا وين نجموا احنا نلقاو الانوفاسيون فوالا اي اون كرياتيف يخرجوا دي ريسورس اللي احنا ميم با نسخبروا روحنا كابابل باش معناتها دو فير دي شوز كوم سا. كان نسالك على لي توندونس نتاع الديجيتال توا في تونس. شنو الديجيتال نتاعنا اللي اورينتي فيرو شنو اللي ماشي انت عملت لي ترانزيسيون للتروازيام سبيكر اللي هو احمد جبالة باش يجي من فيسبوك اللي هو سينيور برودكت مانجر. سي كيلكان كي ايتي شي جوجل كي ايتي شي ادوب اي كي ا معناتها كي شي فيسبوك جو بونس دوبوي 5 ans. تسالهم جماعه فيسبوك يقول لك فيديو. Pas vraiment, il y a plein d'autres choses, pas vraiment. Enfin, plein de produits, enfin, Facebook F8 باش يجي ان شاء الله premier le 2 ماي زاد. F8 شنو ما عملوهاش في تونس ديجا عملوها في الماروك. يعملوها لا F8 ديما يعملوها في عملوها في الرباط عملوها في القاهرة. لا عملوا دي معناها عملوا ان تور في اما ليفينمون برينسيبال كلهم يعملونا في تونس تيجي تنقولوا له علاش ليه. دونك شكون في سان خوسي في البروميير دو مي. دونك حسيلو باش يحكي جوستومون على واتس نيكست في تو سكي سوشيال ميديا و اكسبيريونس يوتيليزاتور. فما زاد شكون باش تجي من سيمانتيك اللي هي ايلين باش تحكي على لي تولز معناتها لي زوتي اللي موجودين او ديسبوزيسيون كيفاش يوتيليزي كومون ديستانغي. يا لا بارتي دي بيداغوجيك نجم نقول. مازلنا دقيقه لي بروفيسيونيل لي بارتيكولي يسمعوا فينا يحبوا يمشيوا لتونيزيا ديجيتال داي كيفاش سي بايون نمشي سي برشا. on a utilisé une tierce partie happydeal.in qui est une plateforme معناتها totalement sécurisée. تدخلوا الhappydeal.in تدخلوا الروبريك TDD. فما tous les produits اللي موجودين ما كانش نسميهم برودوي. فما ان اكسي غراتوي للنهار الاولاني تونيزيا ديجيتال داي. يسوفي باش تاخذ الكوبون داكسي نتاعك gratuitement juste on le présente نهارتها pour des raisons de معناتها d'organisation que ce soit digital bien sûr. On va scanner directement. والا تجيبوا papier. فما زاد la formation disponible في community management مازالوا juste quelques places pour la deuxième journée. زاد تنجم تاخذ الاكسي نتاعك من happydeal.in. وانا عندي هكا روبروش صغير. قل فين الجيمنج؟ اسمعني نقول لك حاجه. لو بروغرام اي سوبر chargé.
en plus fin de journée عندنا un défilé في de بالك mode. الجيمنج ولا ابليكي معناها المانجمنت في الانتربريز معناها في Bien sûr. Je vais parler مش un talk. recrutement aussi apparemment. مش باش يكون ان تولك باش نحكيو على جوستومون لكل فيرتوال اسكيب روم وكل انترفيو باش تحل اون ديسكسيون سور سا مي راهو سي كون سول جورني باش نحكيو فيها نزيدوا واحدة أخرى اسمع كاين فما شكون كي فو نوز ايدي animé par Amine Bounaouis. انا ولا Why not, avec grand plaisir. الزملاء. On va fêter Zeda le 10e anniversaire نتاع واي باور حاجه امبورطون 10 ans في الديجيتال ان شاء الله fin de journée on aura un super cake digital mix fait par mon gâteau عملنا حاجه مانيفيك يجيو يتفرجوا rien que في الجاتو ان شاء الله بالتوفيق ناس نسمي شرفنا ميرسي بوكو سهر مشري Merci Amine يعيشك. مرحبا يعيشك ألفا بشير ميرسي بوكو كانت معنا في الإخراج سيف طرابلسي في ستريمينج من بعد عندكم رونديفو مع الأخبار مع زميلي مالك الخالدي نحن موعدنا إن شاء الله الجمعة الجاية في نفس التوقيت مع جينيراسيون أخرى وأنا نرجع إن شاء الله نهار اثنين الصباح مع حمزة البلومي في الماتينال ميرسي بوكو اي بون فان ويكاند قال كملوا الويكاند اللي بقى حسيب باي باي عايشك